السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 15 فروری 2022 ایں۔ زی روچا یک جنین آدمی ءَ بازار ءَ عبدالرؤف ولد عبدالغفور سونار کرا 17 ٹال والی وتی بنائینتگ و چست کتگ۔ نوں رندا پدا اے سہری گار بوتگ۔ نوں بزگ سک پریشان ایں، سہر بھی دگریگاں۔ تو بہرحال شریعت ءِ حکم ہمیشیں، وقتے کہ مالے ترا ملی تو آئی اشتہار بکا۔ انوں ما کہ وت اشتہار دیگا ایں، بایدیں تو کہ اش کنے اے نمبر سرا فون کا اور اے مردار سرش کا، انشاءاللہ پدا وت آر دنتش۔ اے نمبر انتی 03202508277۔ لہذا اے بیچارہ سک پریشان ایں، مال بھی دگریگاں، بیچارے جند بھی غریبی، تو ایشی پریشانی حد توام ایں۔ تو بہرحال کسیا کہ چتگاں لازم کہ اے دگرے مال پر تو کدی حلال نہ بی۔ وقتے کہ ویڈیو ترا سر بی تو فوراً بایدیں کہ چی مالاں سر کا اور گوشی من چتوکی بھی دئی، یعنی انعام بھی دئی، بلے مستریں انعام اللہ ترا دا۔ اور یہ بلائیں عزتے کہ یک مردمی یکی چیزی چنت و داں پدا آئی اعتماد اللہ، اللہ نگاہ ہم بھی آ عزت دار بھی، دنیا نگاہ ہم بھی۔ بلے افسوس گپیں کہ مرچی ما اگا چیزی چناں ما گوشم بس خلاص، نوں منی نصیب بوتا، یہ نصیب گپ نہیں، یہ حرام با۔ چیا کہ دیمے مردمے مال ہے، وتی مالا لوٹگا ہے۔ تو بہرحال خدا را اے ہر کسا چتگاں ضرور رابطہ بکا تاکہ ایشی پریشانی دور ہے، مالی بھی وتی ہیں اور یقیناً کہ آئی مالا رسی خوش بھی، اللہ ترا چے خوش بھی۔ اور اگر تو استعمال کنے تی واسطہ قطعاً حلال نہ بن، جائز نہ بن، اور اللہ ناراضگی بھی مردم سرا کے اور یہ وڑ مردم نقصان بھی رسی۔ تو بہرحال کہ ہمیشہ حلال مال بورت۔ تو ہر کسا چتگاں خدا را اللہ دوستی آ ایشاں سر بکا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔